السلام علیکم دوستو، کیا آپ بیلونز کے بارے میں جاننا چاہتے ہیں جس سے اڑنے والا غبارہ بھی کہا جاتا ہے؟ تو ہمارے ساتھ رہیے گا۔ آپ سے ریکویسٹ ہے ویڈیو کو لائک کریں، چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کرنا نہ بھولیے گا تاکہ ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو مل سکے اور آپ مزے سے ویڈیو دیکھ سکیں۔ اللہ تعالی ہمارا حامی و ناصر ہو۔ جی ہاں، انسان کو سب سے پہلے بلندی پر لے جانے والا غبارہ۔ چلو تم ادھر کو ہوا جدھر کی چلے۔ جی ہاں، آپ بھی دنیا کی سیر کر سکتے ہیں، اس غبارے پہ سیر کر سکتے ہیں۔ فضا میں اڑتے ہوئے پرندوں کو دیکھ کر انسان کے دل میں بھی فضا میں اڑنے کا خیال آیا، لیکن اس کے لیے ابتدا میں جو کوششیں کی گئی وہ ناکام رہیں۔ لیکن اگر آج ایک جگہ سے دوسری جگہ جانے کے لیے فضا میں اڑنے کا خیال آئے تو ایسا ممکن ہے۔ آپ غبارے میں بیٹھے اور فضا میں سفر کیجئے، اور وہ بھی اتنی تیزی سے جتنی تیزی سے ہوا سفر کرتی ہے۔ بے شمار لوگ اس سفر سے لطف اندوز ہوئے ہیں۔ اس غبارے پر سفر کرنا ہوائی سفر کے لیے کی جانے والی کوششوں کی یاد تازہ کرتا ہے۔ یہ غبارے بہت دور تک جا سکتے ہیں۔ یہ غبارہ ہی تھا جس نے سب سے پہلے انسان کو فضا میں بلندی پر لے جانے کا کردار ادا کیا۔ اس سے ہوائی غبارہ بھی کہتے ہیں۔ یہ غبارے ہوا کے ساتھ ساتھ اپنے اوپر موجود گرم ہوا کی مدد سے آگے بڑھتے ہیں۔ انہیں حرارت سے چلنے والے ہوائی جہاز بھی کہا جاتا ہے۔ یہ ایسے ہوائی جہاز ہیں جو قیمتی ایندھن کے بغیر ہی انسان کو بہت بلندی پر لے جاتے ہیں۔ جی ہاں، تحقیق سے یہ پتہ چلا ہوا میں اڑنے کا خواب بہت پرانا تھا۔ قدیم یونانی ریاضی دان ارشمیدس نے 2000 سال قبل اچھال کے حصول یعنی پرنسپل آف بائنسی کو پیش کیا تھا۔ اس اصول کے تحت بہت سی مشینیں ایجاد کی گئیں جنہیں طاقت سے اڑنے کی کوشش کی گئی مگر کامیاب نہیں ہوئیں۔ 2000 قبل مسیح چین کے تاریخ میں ایسے غبارے استعمال کیے گئے جن میں گرم ہوا کے اصول پر کام کیا گیا۔ یہ غبارے فوجی اور دفاعی مقاصد کے لیے استعمال میں لائے جاتے تھے۔ اس غبارے کا مقصد اپنے دور بیٹھے فوجیوں کو اشارہ دینا ہوتا تھا۔ 13ویں صدی عیسوی میں سائنسدان راجر بیکن اور جرمن فلاسفر البرٹ مینگس دونوں نے اچھال کے اصول کے تحت اڑنے والی مشینوں کا تصور پیش کیا، لیکن کوئی بھی کوشش کارگر ثابت نہ ہو سکی۔ 19 ستمبر 1783 فرانس میں مونٹ گولفر برادران نے تجرباتی طور پر ایک بھیڑ، ایک بطخ، ایک مرغا غبارے کی اڑان میں سوار کیے۔ اس نے 8 منٹ پرواز کی اور کامیاب لینڈنگ بھی کی، تاہم اس اڑان کو اپنی مرضی کے تحت اڑایا نہیں جا سکتا تھا۔ فرانس میں ایک طبیعت دان پلاٹری نے غبارے کی مدد سے فضا کا سفر کیا۔ غبارے میں کسی انسان کا یہ پہلا سفر تھا۔ یہ غبارہ ہوا باز کی مرضی سے چلتا تھا۔ اس غبارے نے تقریباً 25 منٹ تک سفر کیا۔ غبارہ اڑتا کیسے ہے؟ یہ غبارہ بڑے سادہ سائنسی اصول پر اڑتا ہے۔ گرم ہوا سرد ہوا کی نسبت بہت ہلکی ہوتی ہے، اس لیے یہ اوپر کو اٹھتی ہے۔ جب ہم غبارے میں گرم ہوا بھرتے ہیں تو وہ اوپر کو اٹھتا ہے۔ غبارہ بہت بڑے سائز کا بنایا جاتا ہے تاکہ زیادہ سے زیادہ گرم ہوا اس میں موجود ہو جو اس کا وزن کم سے کم کرے اور اڑنے میں آسانی ہو۔ 1000 پاؤنڈ کے وزن کو اوپر اٹھانے کے لیے تقریباً 65,000 کیوبک فٹ گرم ہوا کی ضرورت ہوتی ہے۔ غبارے کے 3 حصے ہوتے ہیں۔ گنبد نما غبارہ، یہ حجم میں بہت بڑا ہوتا ہے۔
गर्म हवा इसमें जमा की जाती है। ये पैराशूट या कपड़े की दो या दो से ज्यादा तह पर मुश्तमिल होता है। मजबूत लचकदार कपड़े को नायलॉन के मजबूत धागे से सिया जाता है। ये गुंबदनुमा गुब्बारा नीचे से खुला होता है, जहां से ठंडी हवा अंदर दाखिल होती है। गुब्बारे की छत में एक वाल्व होता है जिससे गर्म हवा खारिज होती है। यही वाल्व नीचे उतरने में मदद देता है। बर्नर, गुब्बारे के मुंह के अंदर बिल्कुल पास बर्नर होता है जिसमें ईंधन चलता है। ये हवा को गर्म करता है। इस बर्नर को ईंधन माया गैस की जरूरत में पहचाना जाता है, जिसका सिलेंडर टोकरी में मौजूद होता है। इस बर्नर को जलाना एक ऐसा ही है जैसे आप घर का चूल्हा जलाते हैं, जिसका शोला कम या ज्यादा बवक्त जरूरत किया जा सकता है। गुंबदनुमा गुब्बारे से बर्नर मुनासिब फासले पर रखा जाता है ताकि आग का शोला इसे नुकसान ना पहुंचा सके। ठंडी हवा बर्नर की मदद से गर्म होकर गुब्बारे में जमा होती रहती है। टोकरी, एक हल्के वजन वाली मजबूत लेकिन थोड़ी लचकदार टोकरी गुंबदनुमा गुब्बारे के साथ मजबूती से बांधी जाती है। इस टोकरी में मुसाफिर और गैस का सिलेंडर रखा जाता है। ये टोकरी ज्यादा सख्त नहीं बनाई जाती क्योंकि उतरने के अमल के दौरान मुसाफिर के जख्मी होने का खदशा होता है। गुंबदनुमा गुब्बारा बर्नर और टोकरी को मजबूत रस्सियों से बांधा जाता है, जो अमूमन नायलॉन से बनी होती हैं। गुब्बारे को कंट्रोल कैसे करते हैं? इस गुब्बारे को उड़ाना नहायत आसान है, ताहम हवाबाज का तजर्बाकार होना जरूरी है। इसको उड़ाने के बाद कंट्रोल किया जा सकता है। रफ्तार कम या ज्यादा की जा सकती है और सिमत भी तब्दील की जा सकती है। इसके लिए गुंबदनुमा गुब्बारे में मौजूद वाल्व मददगार साबित होते हैं। जब पायलट ऊंची उड़ान चाहता है तो छत पर मौजूद वाल्व से गर्म हवा के अखराज को कम कर देता है, जिससे गुब्बारा ऊंची उड़ान बढ़ता जाता है। इसी तरह अगर जमीन पर उतरना हो तो छत पर मौजूद वाल्व से ज्यादा हवा का अखराज किया जाता है, जिससे गुब्बारा जमीन की तरफ उतरता चला जाता है। चले आए जी आए, उड़ान भरे वो भी गुब्बारे में। गुब्बारे की तैयारी के बाद कंट्रोल करने के तरीकों से मुकम्मल आगाही हासिल कर चुके हैं। अब हम चाहें तो इस गुब्बारे की मदद से ऊंची उड़ान भरते हुए दुनिया की सैर कर सकते हैं। तो देर किस बात की है, आइए फिर आइए ऊंची उड़ान भरिए। गुब्बारे की मुख्तलिफ इकसाम। गुब्बारे को इस्तेमाल के लिहाज से मुख्तलिफ साइज और शक्ल में तैयार किया जाता है। गुब्बारे कहाँ कहाँ इस्तेमाल होते हैं? एयरशिप, इस गुब्बारे को मुसाफिरों को ले जाने के लिए भी इस्तेमाल किया जाता है। इसके लिए बहुत बड़ा गुब्बारा बनाया जाता है जिसमें गैस भरी जाती है। गुब्बारा बहुत ज्यादा मुसाफिरों को ले जाने की सलाहियत रखता है। रिसर्च बैलून, तहकीकी गुब्बारा। ये गुब्बारा तहकीक में मददगार साबित होता है। अमूमन फोटोग्राफी, मौसमियाती, फल्कियाती, माहौलियाती और फौजी तहकीक के लिए इस्तेमाल किया जाता है। सैटेलाइट गुब्बारा, जी हाँ, सैटेलाइट बैलून। ये गुब्बारा मसनूई सियारों के आलात को खला में ले जाने के काम आता है। ये गुब्बारे छोटे आलात से लेकर रॉकेट तक खला में ले जाने में मददगार साबित हुए। सबसे पहले 1960 में अमेरिका ने इस मकसद के लिए गुब्बारा इस्तेमाल किया है। जंगे अजीम अव्वल और दोयम में गुब्बारों का इस्तेमाल। जंगे अजीम अव्वल और दोयम में बड़े पैमानों पर गुब्बारों का इस्तेमाल किया गया। ये गुब्बारे शहरों को जंगी जहाज़ों के हमलों से महफूज बनाने के साथ साथ अमली तौर पर हमलों के लिए भी इस्तेमाल किए गए। 1940 के वक्त में सिर्फ लंदन के अतराफ में 1400 गुब्बारों की उड़ान रिकॉर्ड की गई थी। पहला फिजाई हादसा। फिजाई सफर के दौरान पहले इंसान का एजाज हासिल करने के बाद फ्रांसीसी प्लॉटी डी रोजियर ने रद्दो बार इंग्लिस्तान को अबूर करने की नीयत से 1785 में उड़ान भरी, लेकिन 30 मिनट के बाद इनका गुब्बारा तबाह हो गया। यूं पहला फजाई हादसा रूनमा हुआ जिसमें वो अपने मुआवन हवाबाज के साथ जान बहाक हो गए थे।
یہ ٹکراتے بھی ہیں۔ نومبر 1975 میں دو غباروں کا آپس میں ٹکراؤ ہوا جس کے تحت ہوا باز ٹیری میں کارمیک اور ایک مسافر کی موت واقع ہوئی۔ یہ حادثہ آسٹریلیا میں رونما ہوا تھا۔ 13 اگست 1999 کو آسٹریلیا میں دو غباروں کا ٹکراؤ ہوا جس میں ایک غبارہ مکمل تباہ ہو گیا جس میں موجود 13 مسافر کی موت واقع ہوئی۔ 7 جنوری 2012 کو نیوزی لینڈ سے اڑنے والے غبارے کو بجلی کی تاروں سے ٹکرانے کے بعد حادثہ پیش آیا جس کے نتیجے میں غبارے میں موجود 11 مسافر جاں بحق ہو گئے تھے۔ اٹلانٹک چیلنج بحر اوقیانوس کو مکمل طور پر عبور کرنا غباروں کی تاریخ میں ایک بہت بڑے چیلنج کی حیثیت رکھتا ہے۔ اس چیلنج کو جیتنے کے لیے بہت سی کوششیں کی گئی، کامیاب نہ ہو سکی، لیکن 1978 میں ڈبل ایگل 2 نامی غبارے کو یہ مقابلہ جیتنے کا اعزاز حاصل ہے۔ یہ غبارہ 3 مسافروں پر مشتمل تھا جس نے 137 گھنٹے سفر کیا۔ غباروں کا عالمی تہوار، یہ تہوار ہر سال امریکہ کے شہر نیو میکسیکو میں منایا جاتا ہے۔ یہ تہوار 9 دن پر مشتمل ہوتا ہے۔ اس تہوار میں اب تک سب سے زیادہ 750 غباروں نے اڑان بھری جو ایک ریکارڈ ہے۔ یہ تہوار اکتوبر کے آغاز میں منایا جاتا ہے۔ کہنے کا تو یہ ایک سادہ سا غبارہ ہے جس میں بیٹھ کر فضائی سفر کیا جاتا ہے، لیکن اس کو اڑانا اتنا بھی آسان نہیں ہے۔ اس کے لیے باقاعدہ ماہر پائلٹ کی طرح سیکھنا پڑتا ہے اور اڑانے کے لیے احتیاطی تدابیر کا جائزہ لینا بہت ضروری ہوتا ہے تاکہ سفر خیریت سے ہو۔ فضائی غبارہ مختلف کاموں میں استعمال ہوتا ہے، مثلاً فضائی سیر، تحقیق، سامان کی آمد و رفت وغیرہ۔ اگر آپ کے دل میں اس میں اڑان بھرنے کا خیال جاگے تو موسم کے تیور جاننا نہ بھولیے گا تاکہ سفر خوشگوار ہو سکے۔ جی ہاں، یہ تھا بیلون۔ اگر آپ مزید ویڈیو دیکھنا چاہتے ہیں تو آپ سے ریکویسٹ ہے ویڈیو کو لائک کریں، چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کرنا نہ بھولیے گا تاکہ ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو مل سکے اور آپ مزے سے ویڈیو دیکھ سکیں۔ اللہ تعالی ہمارا حامی و ناصر ہو۔ جی ہاں، بیلون۔